او چھیݨے غلط آکھے، پھیرا پاوے آکھے نا، آوے تاں نندر آوے۔ تیݙے نکھیڑے دے ہن تھکیڑے، خدا لہاوے تاں نندر آوے۔ واہ واہ۔ تیݙے نکھیڑے دے ہن تھکیڑے، خدا لہاوے تاں نندر آوے۔ پتہ نی کے تک رلے اواری، پدھر تے بے پرد ہنج کنواری۔ اے شعر گھٹ ودھ پڑھدا میں، اوں کیا نہیں آکھے میݙے کول گلوکار وی۔ پتہ نی کے تک رلے اواری، پدھر تے، چٹ تے، پدھر تے بے پرد ہنج کنواری، سنجوگ صدمے، سبھے مقدمے، سڄݨ کھٹاوے تاں نندر آوے۔ اور اے سبز پیلا بہار ٻیلا، اے اپݨے مرشد سخی دا میلہ۔ سدا سلامت ہے سک نظارے، نظر پچاوے تاں نندر آوے۔ اور اساں تاں سرمی دے پھل دے وانگوں وٹا کے رنگت زمین چمسوں۔ اساں تاں سرمی دے پھل دے وانگوں وٹا کے رنگت زمین چمسوں۔ او روح دا راجا سڄاک دھرتی تے پیر پاوے تاں نندر آوے۔ او چھیݨے غلط آکھے، پھیرا پاوے آکھے نا۔ او روح دا راجا سڄاک دھرتی تے، منڈھ ملسی تے جیسوں۔ او روح دا راجا سڄاک دھرتی تے پیر پاوے تاں نندر آوے۔ اور کوئی فسانہ، کوئی کہانی، سݨوں ہا جانی تیݙی زبانی۔ واہ واہ۔ کیا بات ہے۔ محسوس کریسو اے روانی۔ واہ۔ کوئی فسانہ، کوئی کہانی، سݨوں ہا جانی تیݙی زبانی، تیݙی جوانی دی کوئی نشانی، غزل سݨاوے تاں نندر آوے۔ واہ واہ، واہ واہ۔ تیݙی جوانی دی کوئی نشانی، غزل سݨاوے تاں نندر آوے۔ واہ۔ اڄاں تاں سائیں دے ہجر دی پہلی فجر ہے خادم، اٻاہل نہ کر۔ واہ واہ۔ اڄاں تاں سائیں دے ہجر دی پہلی فجر ہے خادم، اٻاہل نہ کر۔ فجر دے شامی سفیر سجھ کوں سفر تھکاوے تاں نندر آوے۔ او ݙوہڑا جوان آکھ ڳئے کہ توڑے ملدا نہیں ہوندی۔ واہ واہ۔ معرفت والے اپݨی کݨی ڳولݨ وچ۔ واہ واہ۔ میں تاں فکر کوئی اس جے پیک تے پہنچا کھڑا ایں ݙوہڑے وچ۔ توڑے ملدا نہیں موجود ہوندی، جئیں وقت جناب کوں جتھ ڳولاں۔ تیݙا شوق شراکت شاہ رگ دی، کیوں قرب ونڄا کے وتھ ڳولاں۔ ہن خادم پار اروار تیݙے، بھاویں اتھ ڳولاں، بھاویں اتھ ڳولاں۔ کونین دا انت قیامت ہے، ایندے بعد ݙسا تیکوں کتھ ڳولاں۔ واہ واہ۔